نزد میکروفون اینجا بیا. کین شما؟ رجب‌زاده شهباز مظفر. چند سال شد کار میکنی؟ 1 سال و 8 ماه محترم جناب. 1 سال و 8 ماه؟ بله. چند خانه داری؟ راست شگو. 3 تا محترم جناب. چند ماشین داری؟ 1 تا. 1 تا نه، راست شگو. محترم من دارم دستم ده. فهمیدم 2 تا من است، 1 تاش از من است محترم جناب. 1 تاش به نام دیگر، 1 تاش به نام خودت. چند سال میستد ماشین؟ چند زبان خارجی را میدونی؟ 3 زبان محترم جناب. کجا را ختم کردی؟ دیپ اکادمی روسیه محترم جناب ولی دروغ میگوی، ختم نکرده ای. کنسولش بله بله ختم نکرده ای، دروغ نگو. بله ختم کرده نیستم محترم جناب ولی با سبب های پیشت کردم برای نداشتن سواد. چرا از نام فرزندان رهبر دولت میزنی؟ همین کادر جوان گناهت از موی سرت زیاد است. فهمیدی؟ در کدام ساختاری کار کردی؟ از جای تو را جزا قطعی پیشت کردن. از چه خیلی کار در قبول کردن؟ من نمیدونم. یگان کسی اطاعت نمیکند. سلام نمیکند حتی. چی؟ تو یگان باز از آسمان چکیدی؟ قانون برای چی؟ قانون برای کی است؟ گناه نداری؟ کمودی نداری؟ دارم همین میره ارزت میشه گم میشه. همین خیلی که جوانی نباشه کجا ترما را میگیری؟ نه کم از 15 سال. پولای خارجی برآورده کردم گردونی. شد. اکثریت را برای بنگذرگاه ها، اکثریت را برای ترمینال ها، اکثریت را برای ریاست های گمرک انمی احوال است. شخصان عادی نیستم. از کجا در آمده بودجه میشد؟ کجا را نگاه میکنید شما؟ صدها میلیون میلیارد رفته ایستاده است. میگه بودجه اجرا نمیشه. آموزگار 10-12 ساعت روزی دراز وای میکنه 700 سامان میگیره. حاضرین گرامی، به آخر امروزه اعضای حکومت جمهوری تاجیکستان رهبران یک قطار ساختار و مقامات دولتی، رهبریت وزارت اداره بخش اقتصاد مالیه و نظام بانکی، کارمندان و متخصصان مقامات مالیه، سرمایه‌گذاری، انداز، گمرک و بانک‌های کشور، از ولایت مختار کوهستان بدخشان، ولایت‌ها، شهر نویا، رهبران مرکزهای تطبیق لایحه دولتی، سرمایه‌گذاری و واحدهای ساختاری دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان دعوت شدند. از جانب حاضرین دایر به رفع کمبودی‌ها، تکلیف ایرادها، دایر به جاری کردن سیستم‌های نو و چکار کردن در کار در همیشه تکلیف ایرادا باشد، میتوانید به طریق خطی روان کنید. دایر به همین ضرر معین شده حکومت جمهوری، وزارت عدلیه، دولت علی سعید ما معین کردن در کار. اگر ما همه ضررهای مالیوی که پروکراتورای گنرالی، اگهی نظارت مالیوی و کروپسیون، پالات حساب، امنیت، کارهای داخلی، آنهایی که شما خود کمیته انداز، این مبلغ را وای کنیم یک بودجه دیگر میشه. خود مفهوم ضرر مالیوی را تا حاضر کسی وای کرده نمیتواند. اگهی کروپسیون شما ضرر مالیوی میگید. لیکن در اصل با بودجه مبلغ هایی که میگین با این اندازه مبلغ وارد شدگی نیست. یعنی اینا هر چیز زودتر وای کرده مونده کار است. در یک جایی کار کرده مثلا جابجا کردن کادرها، آنهای داغی سودی داشته، آنهایی که یک بسیارشون در یک جا 7-8 سال کار کرده سالان ایواز نمیکنند، رتاتسیا نمیکنند.
بعد معلومات داشتن دکور پیشگیری کردن مدک خوبش 1000 چند نفر میگید تحلیل کرده خوبش که اونایی که هستن از سیستم پیش کردن دکور نسبت به اونی که وای میکنن حتما جنایت صادر میکنن محبس میره کودکش یتیم میشه خب جناب اگر لازم باشد مسئله قاچاق مسئله خدمتچیان کودکس جنایتی جمهوری تاجیکستان حالتهای وایش دیدن دکور وضعی کنندش حالتی من اشاره کردم دایر به کمیسیه های چه میگن نرخگذاری میگن در نزد وزارت اداره کمیته سرمایه‌گذاری از دیگر وزارت آدم است ببینید یکون مسئولیت نداره همراهی در نزد یک ساختار شما تنها نیست دیگر ساختار آدم است بانک ها هست لیکن یکون مسئولیت ندارن یکون جوابگاری ندارن هم چند وای یک انم بدبختی حاضر گراو گذاشتن به ارزش گران وای کردن همین سبب هم همین است همه قرضهای کلانی که از جانب بانک ها داده شده یا که پیشکی راهبر بانک امضا کرده است داده است بعد جلسه شوراش میگذراند تصدیق میکند یا اینکه خودش لبی روت میکند با وای امضا میکنند مبلغ بیگرا و بیگانچه دادن کارمندای پالات حساب است هست جناب ولی خیلی 38 نفر دعوا شده است پالات حساب ایجاد خیزه کارمندای وای اگنتی نظارت مالی و کورپسی من سنجشی که من نقشه ساختارهای شما را تصدیق میکنم و نمیگذارم که وای باشد حاضر من سپارش دادم که من بعد تفتیشاتی که سنجشی که از جانب کورپسیا گذرانیده شده است بعد 2 سال در اون ساختار تکراری که از کورپسیا نمیرود از پالات حساب میرود و برعکس سنجشی که پالات حساب گذرانیده است اونجا کورپسیا میرود برای چی میگم چیلازوده گرچه در دوره روباری شما نباشد همین حادثه بسیار وای ننگین است مرکز سلامتی استقلال من چند بار یک دو بار رفته دیدم رفتی ساختمانه من ساختمانچی نیستم لیکن در اونجا بر علا معین بود که اضافه نویسی است ساختمان بی صفت است امروز علاقه معین شده است مسئله ساختمانی پس صفت استفاده شده است حتی پارکت وای کردن پارکت کاغذی آورده وای کردن از چی پارکت وای کردن مبلغی کلان صرف کردن چند میلیون در آنجا وقتی لیکن اگه پالات حساب شما سنجش کردید در همونجا با نام من چند عرض شکایت ها اومد که جناب بیاله نمایندای پالات حساب حصه شما گرفتن رفتند $150,000 حق نویساندن دادن که همش درست من عریضه را گرفته شکایت را به کورپسیا را براتشون و دیگر کس سنجش کردم برآمدن 153 میلیون سومانی در یک ابیکت دزدی روی راست مبلغی بودجه من در اونچه وای کرده بودم که کسی که از پالات حساب سنجش کرده است همه اینا باید در نزد قانون جواب گویند باید جواب گویند برای روی پوش کردنشون همینجا هم کوشش کردن کارمندان پالات اگنتی کورپسیا رو وای چی میگن با مبلغی کلان $400,000 $500,000 دادن در دستگیر کردن 150 میلیون اینه مسئولیت کارمندان پالات حساب حالا که با طریق آزمون ما انتخاب میکنیم چگونه شما نظارت نکنید
қисмати даромаду хароҷоти бюджет, таҳия кардани лоиҳаҳои сатҳи бюджетҳои маҳаллӣ, таҳлил карда худат молиячие раиси шаҳр ноҳия кор bedori рав дасти анами шаҳр ноҳия вайкун дидабро проблемни ноҳияро чӣ гуна барои чӣ ихир аст барои чӣ нақшашона иҷро намекунанд чӣ гуна таҳияи лоиҳаи бюджет карданд барои чӣ ҳамаи сарчашмаҳои даромад ёки дар асл чӣ аст намекунед рӯякӣ барои ҳамин шумо ҷавоб мегӯед шумо масъул ҳастед бисёр аз ҳад зиёд ҳатто бо тариқи сунъӣ бюджетро заминиши нишон метиҳанд шаҳри ноҳия ки субвенсия гиранд ҳатто ҳодисаҳои фавқулода раисои шаҳри ноҳия ман мегӯям дои вазорати молияро таъкид бош ҳатто мчсу дигара медонанд зарарне ки дар бюджети ҷумҳурӣ чанд қадар маблағ дар статьяи ҳолатҳои доир бартараф кардани ҳолатҳои фавқулода аст аксарияти шаҳри ноҳия барое ки бюджетшона вай кунанд аз ҳамин маблағ гиранд инҷара сер шуш бурд агар як чӯбек 10 миллиард дар ҳамин чӯбек дар вай дайро рафтааст ҳар сол ҳисоби ҳамин чие бюджети ноҳияро вақти маблағ ҷудо карди кор мекунанд бюджети ноҳия рапорт метавад ки ма бюджети иҷро кард ёки бархасона мекунанд манбаъҳо сарчашмаҳои нави даромади бюджет пинҳон кардан зиёд кардан ин вазифаи шумо мутахассисон бояд шута таҳлил кунед ина бо кор бо рафтор бо амал поквиҷдорӣ садоқат 151 миллион 10 мактаби ҳозиразамон сохта мумкин 15 миллиони 10 шаҳру ноҳияда як мактаби ҳозиразамон сохта аз як иншоот лоиҳаи калони сармоягузориро таҳти назорат гиред лоиҳаи ҳисоби бюджет кадом ваёда субвенсияи бештар аст нигоҳ кунед ки чӣ гуна хароҷот шуда ҳисоб аст вазорати молия чанд нафар кор мекунед марказӣ дар идораи марказӣ ҷаноби вали 290 нафар ҳаст 300 нафар аз шумо дар ягон вазорати идораи қадар кор мекардагӣ мутахассис нест мавҷуд набудани стандарти ягонаи ба ҳисобгирии байналмилалии молияи дар ҷумҳурӣ чаро то ин қадар кашола ёфта ҳисоб аст дуруст аст ҷаноби вали мо стандартҳои соли 2011 хати кор карда истодем имрӯз заминаҳо барои гузаштан ба стандарти омори молияи давлатӣ барои соли 2014 аллакай омода ҳаст ҷаноби вали давоми соли ҳисоботӣ мо марҳила ба марҳила ба стандартҳои нави омори молияи давлатӣ мегузарем проблемаи то ҳол сода кардани бонуси обуновӣ дуруст аст ҷаноби вали дар санадҳои меъёрӣ мо ина ама мо инсон ҳастем мана ширкати хориҷӣ омад тендери байналмилалӣ бошад ё иштирок кард ёки тендери дохилида иштирок кард ғолиб баромад доир ба асл кардани ягон қонун дигар дар ҳаминҷа муайян қонун муайян кардааст бояд бонуси оноӣ ёки ҳукумат муайян кардааст бале ҷаноби вали андозаму шумо маҳкам аз гуну мехапед ҳоли ҳеҷ кор накардааст анами муҳлата обуниси молияве 500 миллион меспоред аз рӯи ваям нест охир набоша як графики муайян кунед баробари аз худ кардани ёки 4 сол 3 сол 5 сол як сол дамесворад нақшатона иҷро мекунед ба соли дигар чи лекин надорад ёки ҳамн компания ки вай аст як бора маблаға дар бонуси обунавӣ дода он тараф доир ба рушд сармоя технология ворид кардан танқисӣ мекашад ина дида ҳарчи зудтар кумитаи андозхатӣ бартараф кунед хоб шуд ҷаноби вали муҳлат то 1 июн ҳаст пешниҳод мекунем кормандони андозхезӣ аҷотон кормандони гумрук аҷотон хезед манам ду сохторе ҳаст ки бюджети ҷумҳурӣ то ҳисор ташаккул меёбад ва қисми даромади бюджети давлатро гӯем ки шумо таъмин мекунед киро пурсем мо дигар ин ҷалби сармоя аст
این اعتقاد به دولت و به ساختار دولتی و حکومت است. خب این بهتر شدن سطح و صفت زندگی است. آبروی ملت و دولت در عرصه بین‌المللی است. با جای بالا رفتن ما با رفتار دوست یک کارمند انداز با نام خیلی باید میشه. چرا نظارت نمیکنیم؟ برای چی؟ وظیفه که چه اداره کرده نمیتونیم؟ متخصص پرابلم نیست. ما دور نمیریم. اینمی علاقه دست من هست. رسم خانه و مالکیت و بانامیکی و دیگر ایخد سرکردگی تمام کارمندای گمرک و انداز همش هست. ورق میزنه. برای چی؟ بودجت میگن اجرا نشد، درآمد اجرا نشد. این قصر اجرا پیدا شد. اونا هم آدم است، انداز پرنده کی؟ خلق تاجیکستان. صاحبکار است، تاجر است، دیگر است. خواجگی دیخانی دارد، دیگر دارد. برای چه عزتی ناسیون را میرسید؟ برای چه کعبه را میبریتان خاک پاشیدن است؟ کار دیگر چی است؟ اگر صادقانه پاکیزانه ما شما کار کنیم، یک بودجه نه، دو بودجه اجرا کردن ممکن. ببینید شماره زیادی پرونده‌های جنایتی نسبت به کارمندان است. مسئله فشار آوری مقامات انداز با صاحبکارها است. شما برعکس من گفتم چقدر کم شده این سال است. شرکت و کمپانی‌های خارجی قریب یک برابر کم شدند. برآمده رفت. اینجا کاری نیست. یه حجم 3 سال محصولات نیست. برای چه خدمتی خصوصا میکنید؟ سپارش دادم. هیئت کارمندان را باید کنید تا صفتناک. پرابلم کارهای تربیوی، زبان، معامله، معاشرت، زبان آموزی، غارتگری نکنیم مردم. معامله کنیم مردم میفهمند. بعد جابجا کردن کادرها، رتاتسیای کادرها، خدمتی صادقانه کردن، خدمتشون قدر کردن در کار. من اینا آگاه کردم تو. اما تو جواب میگین. یک جای جواب میگین. ما اینا شما هم جوابگر است. کریم زاده همین جابجا کردن این کادرها داد کی شما را خلال میرسونه؟ جناب ولی هیچ کس خلال نمیرسونه. خیلی جدی. برای چی؟ من شما را تایید کردم، آگاه کردم. برادر اگر ما بود یگان وزیر، یگان شخصی علایده با شما فشار آوری میکنه تایید کردن کادرها، جابجا کردن کادرها دا من دا گفتم نترس. من دا گو من را واسطش میوام. چه کارمند گمرک 2 سال کار نشده 10-15 تا خانه 6-7 تا ماشین‌های خارجی که کمش $80,000 از چه میاد؟ از کجا؟ 3-4 زن این یکی حادثه نیست. یک چیزی آنها شده رفته سال است. معاینات کنید. من تایید کردن و آگاه کرده بودم. شما در وقتش اون معاون دیگرت هم در گذرگاه کار کردگی‌اند. تمامی طرز قاچاق میدونم. تمامی باشه. چون که از سطح پایان کار کردگی خودشان ممکن وقتش دست داشتن. میداند رو آره. من تاکید کردم که پاکیزانه کار کنید. برای چی صدیران نمیشه؟ برای چی جواب نمیده؟ که خدمات نقلیاتی راه نیست میشه. وزیر نقلیات دعوت نکرده. کی است وای رو براش؟ ها؟ چند سال شد؟ همین روز از وظیفه آزاد شد. سابقه وظیفه شد. عموما راه تو وزیر راه، من وزارت راه طرفی بدخشان ولی 1 سال نشده به استفاده دیدم. وقت که تاجیکستان در خاک و خون ها بود سرمان
روای مطلق دارند